انسان انسان ٿي رهي ته نه ٻيو انسان جي برابر آ، جي انسانيت کان نڪري وڃي ته پو حيوان جي برابر آ. جي انسانيت کان نڪري وڃي ته پو حيوان جي برابر آ. پڙهي پرجهي ڪي نه ڪي نقصان جي برابر آ. علم ادب سيکاري ٿو گل محمد، بي ادب ته شيطان جي برابر آ. منهنجا مارو. بس مختصر ٽائيم جي لاء مان گذارش ڪندس جيڪو قمبر کان دوست ڪهي آيو ڊاڪٽر صاحب پنهل فقير کي گذارش ڪندس ته اهو مهرباني ڪري اسٽيج تي اچي ۽ ڪجهه عشق تي ڳالهائي ۽ عشق ڇا ٿو چئي ۽ حسن ڇا ٿو چئي پنهل فقير کي گذارش ڪندس اهو شعر ٻڌائيندو بعد ۾ ثناء مصطفيٰ. اهنگا اڻانگا اڻ ٽل. اهنڊا ٻار ٻروچ ڪا، اڻانگا اڻ ٽل، جيئن جيئن پيرن تي پوان، تيئن جهليو ڏين م جهل. هوتاڻا حمل چوي، اڻانگا اڻ ٽل، اوڪان ڪيئون ڪهل، ماريندي معذور کي. سرڪار لطيف چيو ته سسئي کان پڇا جڏهن ٿي ته ادي ڏي خبر، هو نه ڏٺل نه وائٺل، تنهنجو عشق انهن سان ڪيئن لڳو؟ سسئي کي جواب ڏنو ته او ادي هيئن ڪيچان آيو قافلو، جڏهن اهي ڳالهه ٿيندي ڪريم جي لطيف ڄاڻي لطيف جو بيت ڄاڻي. ڪيچان آيو قافلو، اچي عطر اوتيائون، کستوريء خشبوء سين وڻ وڻ واسيائون، او جڏهن خيما کوڙيائون ته وريو وقت ڀنڀور جو. ڪيچان آيو قافلو، ڀليرو ڀانيان، پڻي جا پيرن جي، سا لڱن کي لايان، او چنبيلي چايان، جي مون نين پاڻ سان. منهنجا سڄڻ، سر سسئيء مان دوستن تمام گهڻا بيت پڙهيا. سسئي کي پيا چون، ادي ڏي خبر، توسان ڏيرن ڏنگائي ڪئي آ. چي، ادي نه، ڇا ٿو ڏنگا ٿيا ڏير، شل منهنجو ڏوهيون نگو نه ٿئي، نه ته اٺن ۽ اوٺارن جو مون سان ڪهڙو وير. او هيء ڪميڻي ڪير، جيڪا امر کي آڏو اچي. ادي ور ۾ ور هئي، تڏهن ڦٽي ڪري وئي. چي، ادي ور ۾ ڪونهي ور، پر ڏيرن ور وڏو ڪيو. ور ۾ ڪونهي ور، پر ڏيرن ور وڏو ڪيو، نهاريندس نڪري، بودن ڪارڻ بر، او آڏو ٽڪر ٽر، متان روهه رتيون ٿئين. منهنجا سڄڻ، جڏهن سسئي سنڀري، تڏهن سرتين چيس ته او ادي، اسان به توسان ڪٺي آهيون. لطيف سائين پيو چئي، سسئي پئي چئين، او ادي، ڇو پيون ڪوڙ ڪهو، توهان مان هڪ نه هلندي هوت ڏي، ڦوڙائي ڦيرا ڪجي، اڳيان ٻجهي ڳالهه ڳري، او ٻڀا جن ٻري ڏونگر سي ڏورينديون. ٻئي کي ڪهڙي طاقت آ جو مون سان هلندي، پر جڏهن ماء مٿان آيس، او اما، آئون توکي ڪونه ڇڏيندم، مان تون منهنجي نياڻي آن، تڏهن جواب پئي ڏيس ته او اما، مون کي ماء مزاج ڇني تان ڇيتيون ڪيو، آين ريل اجهي، نڪي نفل نڪي نماز، او حمل چئي هن ڳالهه جو، ڪي رند پروڙن راز، او الستي آواز کڻي منهنجو چت چريو ڪيو. پر جڏهن چيس ته ها تون منهنجي نياڻي آن، پر چوڻ لڳي نه اما، جو ڪجهه ڏنو ٿي، هي ماء ويهاڻو وار کڻ پٿرڙي پنهنجي. دوستن کي ڳالهه سمجهه ۾ اچي ٿي الائي نه ٿي اچي. آئون ڪورڙو ماڻهو جي توهان داد ڏيندو ته اڃا مون کي ڳالهائڻ ايندو. ڳالهائڻ ڪونه ٿو اچي. ماء ويهاڻو وار، کٿ کڻ پٿرڻي پنهنجي، جو ڏنو ٿي ڏيج ۾، سو سارو ئي سار. او مون کي وڃڻو آ وڙڪار مان لڌو پير پنهل جو. چوڻ لڳس ته اودي، هو ڪيچ مڪران جا ٻروچ، تون ٻنڀڻ جي ڀنڀور جي ڌوٻڻ، تنهنجو عشق هنن سان ڪيئن ٿيو؟ چي ادي، ڳالهه اها آهي ته سسئي سرواڻن سان تنهنجو ڪهڙو پيچ پيو؟ سسئي سرواڻن سان تنهنجو ڪهڙو پيچ پيو؟ جتن جاڙون هنيئي، جا پاڙهينيهه لڳو. ڏاڏي پوٽو ڏيهه ۾، تو ڏکي ڪو نه ڏٺو، او کلي تو کنيو متان ور وساريين. لطيف سائين چون ته سسئي جواب ڏنس ته او ادي، ڪافئون ڪاهينداس، موٽان تاڪر مهڻو. الفراق اشد من الموت، هتي نه هونداس، او اهل لاهينداس، چل جيئري جت ڏسي مران. حمل سائين چيو آ، آڏا ڏونگر ڏاکڙا، وڏا جبل جال، اي نه ڪا وسم واٽ تي، نه ڪا قيل مقال، هيء چڙهي جبل چوٽيء، پئي زاريون ڪري زار، او مجذوبن مثال ٿي، هوتن لاء حمل چوي. سڄڻ هڪڙو سائين انائونسمينٽ ڪري ويو جي مون کي اجازت هجي. النواز تون هيڏانهن منهنجي سامهون ٿي. هنر اسان جا دوست چوندا آهن، پر اهي لفظ مٽبا آهن، اکر مٽجي ويندا آهن، پر هي اکر به اهي رهن، لفظ به ساڳو مٽجي وڃي، اها قابليت آهي. ماروي عمر بادشاهه کڻي آيو، جڏهن قيد ۾ ڪيائين بند، تڏهن صبح ٿيو، ڪانگ اچي وڻ جي مٿان ويٺو ٻوليون پيو ٻولي. ماروي چيو ته هيء منهنجي اباڻن جي طرف کان آيو آهي. سرڪار فرمايو ته اچو اچو پون واڪا ڪيو وڻن کان. اچو اچو پون واڪا ڪيو وڻن کان، سنيها سڄڻن جا چوٽيء چڙهيو چون، او ڪاڪل ڪوڙا نه هون، پريان سندي پار جا. پر اڃا جڏهن ڪانگ آيو نه، سرڪار پيو چئي ته چئي پئي، هي ڏائو چڙهيو ڏاگهه تي، پيو زاڳ ڪري زاريون، او سنيها سڄڻن جا سڀئي ڏي ساريون، اچو ته ماٺ کي ماريون ته مان ڪهو سڻان هن ڪانگ جو. ان جو حوال ته مان ٻڌان. سرڪار اڃا به ڪوٽ تي اچي ويٺو آ. تڏهن ماروي پڇيس پئي ته ادا ڏي ته خبر، انبن ۾ ڀلا ڏس ٽپڪا پيا ها. انبن ۾ ڀلا ڏس، ڇو ته انب ٿر جي ملڪ ۾ آهي ئي ڪونه، پر جيڪي پڪا پيرون آهن، ماروي پئي چئي منهنجي لاء هي انب آهن. انبن ۾ ڀلا ڏس ته ٽپڪا پيا ها، گليلن ۽ ڳوڙهن جا وسڪار ٿيا ها، ڪڏهن مينهن مارن تي سشڪار ٿيا ها، ڇپر هيٺ شيرن جا ڇمڪار ٿيا ها، او کٿورين جا کوهن تي هٻڪار ڪيئن ها، هي وڄن وار ڇوڙيا ته وري وسڪار ڪيئن ها، مينهن جو لٿو ته حوالو ته ڏي، ڀلا ڏي خبر. مون کان پوء منهنجون ڀينريون پاڻي جي واسطي اچن ٿيون، جا عمر جو ظلم ڏسي بند ٿي ويون، پڇين پئي. ته سنهي چيلهه سهڻيء تي گاگهر ڏٺئي ڪا؟ سنهي چيلهه سهڻيء تي گاگهر ڏٺئي ڪا؟ ڇلا ويڙهه بولو جهالر ڏٺئي ڪا؟ جرڪندڙ جيء تي جهندر ڏٺئي ڪا؟ لڳل حسن وارن جي بازر ڏٺئي ڪا؟ او سرتين ۽ سهيلين جا وري سينگار ڪيئن ها؟ هي وڃڻ وار ڇوڙيا ته وري وسڪار ڪيئن ها؟ اڃا پئي پڇي ته ادا ڏي خبر ٿڪن جا ڪٿي ٿاڪ ٿاڻا ڏٺا هئي، پکا پنهوارن جا پراڻا ڏٺا هئي، رتولن ۾ راڻيون ۽ راڻا ڏٺا هئي، سوچن ۾ هوندي سياڻا ڏٺا هئي، پوء وري هي سنڌو جا ڪنارا اکين ٺار ڪيئن ها، هي وڃڻ وار ڇوڙيا ته وري وسڪار ڪيئن ها. اڃا روئي پڇيس پئي ته ادا ڏي خبر، ڀلا ڏس پٽن تي بهاريون ڏٺئي ڪي، مٿي تي مهاڻن جي کاريون ڏٺئي ڪي، عجيبن جون اکڙيون خماريون ڏٺئي ڪي، هندورن ۾ لڏندي ڪنواريون ڏٺئي ڪي، پوء وري هنڌن تي وڇايل هي بڀا وار ڪينها، او وڃڻ وار ڇوڙيا ته وري وسڪار ڪينها. اڃا روئي پئي چئي ته او ادا اتر وارا ڪينها، ڏکڻ وارا ڪينها، هي گجي گوڏ وارا، سٿڻ وارا ڪينها، سڄي رات سڪ ۾ سڪڻ وارا ڪينها، او کلڻ وارا ڪينها ته وري روئڻ وارا ڪينها. وليون ويڙهه وائکي، او اهي ولهار ڪينها، هي وڃڻ وار ڇوڙيا ته وسڪار ڪينها. اڃا پئي پڇيس ته ادا ڏي ته خبر، ڌنار ڀاء جيڪي منهنجا ادڙا هيا، اهي خوش ها؟ ماروي ڪهڙا؟ پڇين پئي او ادا، خودن جي خبر ڏي گلڻ جي خبر ڏي. خودن جي خبر ڏي، گلڻ جي خبر ڏي، اڱڻ باغ آچر، الڻ جي خبر ڏي، پريل جي پٽن ۽ ولڻ جي خبر ڏي، ادي عرس سارنگ، سڄڻ جي خبر ڏي، او لنگها ليل لوڌي، وري اهي لوهار ڪيئن ها، هي وڃن وار ڇوڙيا ته وري وسڪار ڪيئن ها. اڃا روئي پئي پڇين ته ادا ڏي ته خبر، جيڪي هندو هوندا ها، اهي مکڻ تورڻ واسطي هوندا ها، اهي ڪاڪا خوش ها. مارئي ڪهڙا ڪمن ڪوڏ پريل، پمن جي خبر ڏي، جمن ڏس چوهڙ، چتن جي خبر ڏي، جيئل شال جوڳي، جتن جي خبر ڏي، ادا پنهنجي بيوس کي، او وطن جي خبر ڏي، وطن ۾ هليا وڻج واپار ڪينها، هي وڃن وار ڇوڙيا ته وري وسڪار ڪينها. دوستو پراڻا پئسا اهي سگهڙ ڳڻيا آهن. هاڻ جڏهن شادي جي واسطي تنگ ڪيائين نه. هيڏو سارا بيت آهن، پڙهنداسين رات گذري ويندي. منهنجا دلبر اوستاد سگهڙ ويٺا آهن، انهن کان به ٻڌنداسون. جيڪو منهنجو حال آهي، شايد ته توهان مون کي داد ڏيو ٿا جو منهنجو پنڌڙو گهڙيا پڪي. مون وٽ ته اهڙا لفظ ڪونهن جو توهان جهڙي ڏاهن جي آڏو پيش ڪيان. بس جيڪو حال پريان نال بابا. دمڙي وڃي ڪثيرن جو ڪم نه ڪيائون. دمڙي وڃي ڪثيرن جو ڪم نه ڪيائون. ٽڪو پئسو مارن تي مور نه مڃيا آئون. آنڪ ٻياني سومرا ڪٿان آڻيا آئون. آڌي پاولي پٽن تي روپيا ڪيائون. پنهنجي ڏهي نه ڪري ويهان ڪيائون. لکن هزارن تي لک نه مٽيا آئون، جي ڪروڙ ڪيائون ته پوء به ڪجان ارب پتي علي گوهر چئي. سون زيور کڻي آڏو رکيس، تڏهن ماروي روئي ڏنو. ماروي روئين ڇو ٿي؟ هي سون، هي زيور، هي کاڌا. لطيف سائين چيو ته ماروي روئي چيس او ادا، اي نه مارن ريت جو سيڻ مٽائين سون تي. اي نه مارن ريت جو سيڻ مٽائين سون تي. اچي عمر ڪوٽ ۾ ڪندس ڪان ڪريت. او پکن جي پريت ماري مور نه مٽيان. ڀلا هي پيسا کڻو. روئي پئي چيس ته او ادا. اکرن تي نواز توجه. دمڙي وڃي ڪثيرن جو ڪم نه ڪيائون. دمڙي وڃي ڪثيرن جو ڪم نه ڪيائون. او دم اڙي وڃي اهو ڪثيرن جو ڪم نه ڪيائون. اهو ڪثيرن جو ڪم آ جو پنهنجو ور ڇڏي ٻئي کي کڻي. دمڙي وڃي ڪثيرن جو ڪم نه ڪيائون، ٽڪو پئسو مارن تي مور نه مڃيا آئون، او اهو ٽڪو پئي منهنجي مارن تي اهو مور نه مڃيا آئون، اهو آئون نه مڃيان. ڀلا جي ائين ڪندس ته پوء آنڪ ٻياني سومرا ڪٿان آڻيان آئون، آنڪ ٻياني سومرا ڪٿان آڻيان آئون، جي مان توسان هت شادي ڪندم نه ته منهنجو منهنجي اباڻن جو نڪ لهي پوندو. نڪ لهي پوندو. آنڪ ٻياني سومرا ڪٿان آڻيائون. او آئون نڪ ٻياني سومرا پوء ڪٿان آڻيائون. نڪ جو لهي ٻيا نڪ ڪڏهن آڻيان مان. آنڪ ٻياني سومرا ڪٿان آڻيان آئون. ٻيائون ٻيا نڪني سومرا ڪٿان آڻيان آئون. ڀلا جي ائين ٿيو ته ٽڪو پئسو مارن تي چيس. پنهنجي ڏهي نه ڪري آڌي پاولي پٽن تي روپيا ڪيائون. آڌي اٿي جيڪي روئي پيا پٽن تي او اهي ڏسان آئون. پوء پنهنجي ڏهي نه ڪري ويهان ڪيائون. او ادا پنهنجي ڪا نياڻي ڪري کڻي ائين ڏوهي نه ڪري. پنهنجي ڏهي نه ڪري. پنهنجي ڏوهي نه ڪري ويهان ڪيائون پوء ويهان ڪيائون تو وٽ هتي لکن هزارن تي سون هزارن تي لکن مٽيائون او ادا ان تنهنجي سون هزارن تي لکن مٽيائون آئون اها لک به ڪونه مٽيندم. پر پوء جي ڪروڙ ڪيائون ته ڪجانء ارب پتي علي گوهر چئي. ها اتي جي مان وڃان نه، چون ماروي تون ڪسي آهين، عمر جي ڪوٽ ۾ رهي پئي آن، اتي الله کان دعا پئي، جي ڪروڙ ڪيائون ڪا اتي نه مون کي روڙ ڪيائون ته تون ڪسي آن، ڪروڙ ڪيائون پر جي نه ڪا روڙ ڪيائون پوء به ڪجانء ارب پتي علي گوهر چئي، او رب ڪجانء پت واري علي گوهر چئي. اتي به مون کي پت واري ڪجانء. سائين حڪم ڪيو، عشق ۽ حسن منهنجا سائين، حسن به شهنشاهه، عشق به بادشاهه. پيرسن بيٺو هجي. حسن وارو انسان، حسن ته هر ڪنهن کي پسند آ. حقيقت ۾ سچي اکين سان ڏسو، حسن ڏسڻ به عبادت آ. نظر جو اوڏهه ڪو رڙي جي پئي، ڊاڪٽر صاحب نظر جو پئي، نظرون اوڏهه وکون هلنديون پيون وڃن. ٿاٻو جو آيس ته ڪراڙو ڪري پيو. حسين مسڪرائي چيس ته ڪراڙا ڪيرائي وڌومانء نه. ڪراڙو چپ رهيو، باقي جيڪو اندر وارو عشق هوس نه، ان اٿي چيس، حسن بڪ نه ڪر، دنيا ۾ عزت وارو به مان ڪيومانء، وري ٽوڪ به منهنجي مٿان. سائين حسين به هليو ويو، لکڻ وارو هڪڙو ئي استاد آ، جنهن لکيا. عرض ڪئي. حسن چست صفت ثنا صاحب جي، جو سائين آهي سڀن، هي پير پيغمبر شاهه سڪندر، وٽان رونٽ وٺن، مڙئي رمزون مالڪ جون، آ اولو انسانن، حسن چست عشق ٻڌي ڇڏ، ٿا مون وٽ جڳ جهڪن، هي جن بشر ڇڏي شوخي، ڪيون نياز نمن، او مون تي ملڪ ڌڻن ڪئي آ بالائي عنايت بهار چئي، مون تي الله ڪريم ڪرم ڪيو آ، مان حسن آهيان. عشق چيس ڳالهه ته ٻڌ، جي هي جڳ جهڪن ئي ٿا ته اهي منهنجا احسان ٿي. جي جڳ جهڪن ئي ٿا ته منهنجا احسان ٿي. او منهنجي ڪري ماڻهو عاشق بڻيو انسان ٿي. مون ٿو سڀ کي زاريون ڪرايان، نه ته هو به خاني خان ٿي. عقل وارا عاقل اصلي، لڙندا نه لقمان ٿي. مليا منهنجي ڪري مان ٿي، اهي ٻڌي ڇڏ ڳالهه ٻوڙو چئي. حسن چيس ته ڇو تنهنجي ڪري مان مليا آهن؟ مان شاهنشاهه آهيان، هڪڙيء جهلڪ سان هيء ملڪ منائي تابع ڪيان، ڪي گهايان گهور سان، ڪن سان نيڻ ملائي تابع ڪيان، سخت دلين تي سياهه ڀرون جا هي باز بڇائي تابع ڪيان، مون بازارن ۾ بهار تي ائين ويندا بيهاري تابع ڪيان. سائين عشق چيس ته ڳالهه ته ٻڌ، جي مان نه هيس ڪنا ۾. حسن، تون حضرت يوسف وٽ هئين پر مان عشق نه هوس. تون حسن هئين، مان عشق. مان نه هوس ڪنا ۾ ته تنهنجو ملهه ڇا هو؟ ٽي ڌرم، سي به کوٽا، اهو هنڌي ماڳي هل ڇا هو؟ بلبل ريء بازار ۾، بردو يوسف گلشن گل ڇا هو؟ اي ماضيء مطالعو ڪر کڻي. ته جزو ڇا هو، ڪل ڇا هو، پر جڏهن مان ٻيهر آيو مانء ٻرڙو چئي ته پوء تنهنجو تل ڇا هو؟ پوء عقل واريون عورتون وري پيون ڪاتي هٿ ڪپن. حسن چيس ته عشق ٻڌي ڇڏ، تون ٿو وسندڙ سر ويران ڪرين ۽ جنهن سان سري سنگت رکين، تنهن کي سوري سر انجام ڪرين، سک آرام سڪون ڪندي، ٿو داناء به ديوان ڪرين. تون ڇا مون سان مقابلو ڪندين، تون ٿو اجايو اعلان ڪرين، مان ناز ڪيان، تون نياز ڪرين، ياد بهار نه ٿو بيان ڪرين. چي آئون نياز سان نمي، ٿو مول دليون آباد ڪيان، جو مون سر مهمان ٿئي، مون روشن ان جو بنياد ڪيان، ان جي عزت الفت لاء، مان عاجز ٿي امداد ڪيان، مان مان ٻولي فقر فقورت، ان کان ٿو آزاد ڪيان. مون ٻيائيء کي ٻرڙو چوي بلڪل ٿو برباد ڪيان. سائين حسن چيس ته ڏي ته خبر يا رب ارني ايلاد ڪنهن جا. تون چئي پيو نه اهو ديدار وٺان. يا رب ارني ايلاد ڪنهن جا ها، محمودي عطا هي، عاشق بڻيا اياز ڪنهن جا ها، هير حسن جي راڻي هي، مرلين جا آواز ڪنهن جا ها، اي ڪاڪ ڪناري ڪونڌر ڪسي ويا، محلن ۾ مجاز ڪنهن جا ها، تون بات بهار پاڻ ٻڌاء، ته اتي ناز ڪنهن جا ها، وري نياز ڪنهن جا ها. عشق چيس ته آئون ڪامل آهيان، آ هندي ماڳهين هٻڪار منهنجو، اي تنهنجي سنگت جوانيء تائين وري آ پوڙهن سان به پيار منهنجو. ڇو ته سچل سائين چيو آ نه، هڪ ڏهاڙي مرشد ساڳو، سٽ عشق the پاڙهي، اسان دل the تختي اتي، چاهه ڪنون ٿئي چاڙهي، او سچو عشق ٻڍا نه ٿيوي، توڙي چٽڙي هوويس ڏاڙهي. آء ڪامل آهيان، آء هندي ماڳهين، هٻڪار منهنجو، تنهنجي سنگت جوانيء تائين، وري آ پوڙهن سان به پيار منهنجو، تون سج جي ڌپ تي رنگ ڦٽائين، آ روشن نانء نشان منهنجو، تون فنا آهين، آئون بقا آهيان. تون فنا آهين، آئون بقا آهيان، ڏس نيزي تي ڪردار منهنجو، اهو مئي کان پوء به زنده آ، جنهن بهار کنيو آ بار منهنجو. جنهن بهار کنيو آ بار منهنجو. اها ڳالهه جو کئين بشير ته فيصلو به چي امام کان ڪراء عشق چس. پڇ حسين کان، ڇا منهنجو مقام آ؟ سر نيزي، دهن دلبر، قرائت قرآن آ ۽ محافظ بڻيس ان جو، جنهن بعد ايمان آ. اسان کي ٻهوڙ ٻڌايو ٻرڙو چئي ته عشق خود امام آ. پوء ادا حسن ٻيٽي ههڙيون ڳالهيون چپ ٿيندي ٿيندي چپ ٿي ويو، نه جواب ڏنئي، سوچي سمجهي، سوچي سوچي چپ ٿي ويو، هيئن عشق آيو اسان ڏي، هو گام وٺي گهڙندي گهڙندي چپ ٿي ويو، ٻنهي جو ٻوڙو چوي، ائين جهيڙو هلندي هلندي.